بسم اللہ الرحمن الرحیم۔ من رحمت غلام۔ انچو کہ شما سرپد ئے کہ مئے علاقہ ءِ توکا یک مزنیں وبائے کپتہ، بلکہ مئے علاقہ ءِ توکا نہ، بلکہ پوریں بلوچستان ءَ بزاں منشیات، کرش و شیشہ، و ایشی ءِ توکا مئے پیر، کماش، زانتکار، دہکان، شوانگ، سجہ یعنی کہ ایشی آماچا شتگاں گوں۔ و انچو یک مئے بلوچی تامرانی یک جوانیں ازمکارے نور حسین روک، مئے بازیں تامرانی توکا کارے کتا و آ ہم ہمے زد ءِ توکا شتا گوں و یک مزنیں مدتے گوازینتگی۔ و بیا ما شمارا ایشی یک ویڈیو پیش داراں کہ اے چہ وڑیں، یعنی کہ آئی زندگی چہ وڑا، چہ وڑا کشگا ایں و چہ وڑا آرا متاثر کتا و آئی چہ پد آئی جندا ما شمارا پیش داریں۔ بیا یک برے ما شمارا ایشی ویڈیو پیش داریں۔ اچھا، گلیں چاروکاں، شما اے نور حسین روک ءِ ویڈیو دیست، اے مئے ازمکارے ءَ بچار زندگی چون ءَ و کرش و شیشاں چہ وڑ متاثر کتگ ات۔ بلے نوں بیا کہ آئی ءِ جند ءَ ما شمارا پیش داریں و آئی ءِ جند ءَ چہ جست کنیں کہ چہ وڑ ءَ ایشی ءِ توکا متاثر بوتگ۔ اچھا، تو مئے گلیں چاروکاں بگوش کہ تو چون ئے، یعنی کہ تو یک ماشاءاللہ شریں ازمکارے ئے، مئے گونا کار کتگ گوں فلم ءَ یک دو ءَ، تو پرشتگیں لیبوک فلم بنائینتا، یک شریں ازمکاری تو آئی توکا پیش داشتا۔ جی ہو۔ او اچانک ءَ تو چون ئے، یعنی کہ رد کپتے و اے کرش و شیشہ ءِ توکا شتے؟ ایشی ایش انت کہ نشہ، منشیات، کرش، شیشہ علاقہ ءِ توکا سرعام کہ بی، لوگ لوگا کہ بہا بی، گڑا مئے وڑیں نزانتکار، زانتکاریں مردم ہو، نزانتکاریں مردم رد کپی۔ ہاں، بالکل۔ اچھا، تو گڑا اے نشہ کہ کتا اے دوران ءَ، گڑا تو چی محسوس کتا؟ یعنی کہ لوگ ءِ توکا تو چی محسوس کتا؟ او ہمے سنگتانی گونا کہ تو فلم بنائینتا، ایشان ترا فلم ءَ کار گتا، ایشانی گونا یعنی کہ تئی رویہ چی بوتا؟ آ سنگتانی رویہ تئی گونا چی بوتا؟ یعنی کہ اے دوران کہ نشہ تو کتا؟ اے دوران کہ ما نشہ ءِ توکا بوتگوں، تو اے برات ءَ تو بوتگ ئے، تو اے رحمت غلام، من تئی کرا اتک نہ کتا۔ و باقی ایش انت کہ اے دگہ سنگتاں منا دیستہ، چہ من چہ باگی بوتگاں، چہ من چہ تتکگاں۔ یعنی کہ تو کرش کنے؟ بالکل، تو کرش کنے۔ او منی لوگ چہ من چہ باز متاثر بوتا، منی مات، منی گوار، منی چک چہ من چہ باز مطلب بیزار بوتگاں۔ اچھا، یعنی کہ پدا گڑا تئی توکا چون، یعنی کہ اچانک یک خیال ات کہ نور حسین روک اے یک شریں چیزے نہ تو کنگا ئے، ایشی وجہ چہ ہما سنگتاں تئی گونا فلم ءَ کار کتا آ بیزاریاں، و ہما لوگ ءَ یعنی کہ مات بہ بی یا گوہار بہ بی، مات ہما چیزیں کہ زندگی چکا چہ بیزار نہ بی، بلے ہمے سلیں نشہ ءِ وجہ چہ ترا چہ بیزار بوتا۔ جی ہو۔ تو آخر چی محسوس کتو اے چیز تو سرا چہ چڑائیں یلہ دا؟ ما وت چارت سوچت کہ اے زندگی نہ اے، اے بے حیائی ءِ زندگی ایں، بے شرمی ءِ زندگی ایں، بے آپی ءِ زندگی ایں۔ بالکل۔ او اے زندگی ءِ توکا چہ ایش انت کہ تو کرش کنگا ئے یا شیشہ کنگا ئے، تو زندگ ئے، تو زندگ نہ ئے، زندہ لاش ئے، گڑا اے زندا چہ مرگ بہتر ایں۔ بالکل۔ نوں ما وت کہ استے مطلب وتا چہ کوشش کو، اے وتی نشہ یعنی جندے کہ در بیائے۔ جی، او نشہ چہ در بیائیں، وتا چہ مطلب وت کوشش کو، ما وتارا کہ استے لوگا بست، ما وتارا کہ استے مطلب بیٹکا سجیں روچا وپتوں، ہمدا پلج بوتوں، او باز مطلب متاثر بوتوں، من سک منی گردن بھی چھوٹ بو باز۔ سے چار روچے توکا مطلب ما انچو زندہ لاش اتوں، ایر اتوں، من گو مری، مری من کل کنے، لیکن من کرش مدیے۔ اچھا، یعنی کہ نو تو ہمے فیصلہ کو کہ منا یعنی کہ کرش و شیشہ کنگی نہ، ہمے زند کہ پیسرا ما گوازینتا، لوگ ءِ توکا یا کہ سنگتانی گونا فلم بنائینتا، سوسائٹی ءِ توکا ہما رول کہ منی بوتا، تئی یعنی کہ فیصلہ ہمے بو، من پدا ہما مردم بی۔ جی ہو۔ بالکل زبردستیں گپے گلیں چاروکاں۔ ہمے نور حسین روک 4 سال پیسر کہ ما دیستا، ما فلم بنائینتا گوں، و مرچی یعنی کہ 4 سال رند ما گندگا اوں و منا باز وشی بو کہ اے ہما مردیں کہ ساری آئی کرش شیشہ نہ کتا، نو ایشی کرش شیشہ یلہ داتا، پدا ہما زندگی گوازینگا ایں و مرچی ما ایشی دیوان آتکا نشتگا، مارا باز وشی بی۔ و بایدیں ہما مردم، ہما نوجوان، ہما زانتکار، ہما پیر و کماش کہ اے نشہ توکا آماچاں و نور حسین روکا بچاراں، پرچا کہ اے گوشگا ایں کہ ما یلہ داتا، خیر کمو تکلیف بوتگوں، بلے ہچو یعنی کہ تکلیف نہ بوتگوں، ہچو من جنجال نہ بوتگوں کہ من نشہ یلہ دات مکنی۔ کہ من میمیری۔ میمیری۔ جی ہو۔ مرچی ایشی مئے دیما، مئے گوش مئے درسانی ایشی ویڈیو شما دی، سنگتاں، درستانی دیما ہا۔ منا بچارے، من شمے دیما یک مثالے ہوں۔ و ہمے وڑا وتی میتگا، وتی لوگا، وتی ہمسایگاں مکمل خیالداری بکنے، چہ نشہ برکنے، نشہ شریں چیزے نئے۔ جی ہو۔ او نشہ یلہ دگہ کس نہ مری، اگاں ممرتیں، اے مئے سنگت مئے دیما ہا، اے مرتگا مرچی یک ہما زندے کہ ساری گوازیں، مرچی پدا گوازینگا انت۔ ہر جاگہ، ہر کجا سلامت باتے، منشیاتا چہ وتا برکنے، سلامت باتے۔